آئون آهيان، آئون آهيان، آئون آهيان، هر ڪنهن پل ۽ هر جڳهه موجود آهيان. آئون آهيان، آئون آهيان، آئون آهيان، هر ڪنهن پل ۽ هر جڳهه موجود آهيان. آئون ڇپر ڇانو آهيان، اڄ مون کي ٿي ڇت گهرجي، مون کي منهنجي اک ۾ ٿي اوڏ تنهنجي ڀت گهرجي، سامهون بيٺو درد آهي، دل جي دڳ جو خير گهرجي، راهه ۽ رستو اڌورو، جنهن تي تنهنجو پير گهرجي. آئون ڇپر ڇانو آهيان، اڄ مون کي ٿي ڇت گهرجي، مون کي منهنجي اک ۾ ٿي اوڏ تنهنجي ڀت گهرجي، سامهون بيٺو درد آهي، دل جي دڳ جو خير گهرجي، راهه ۽ رستو اڌورو، جنهن تي تنهنجو پير گهرجي، گر گلن وانگي کپن ٿا، مون کي ٿوڻيون ۽ ٿنڀا، راوڙن جون جهوپڙيون ۽ هي ورانڊن جا جنڊا، عشق آثارن جي مون کي کنڊرن مان ٿو کڻي، نم کان وڇڙي وئين تون، ٻور منهنجو ٿو ڇڻي. عشق آثارن جي مون کي کنڊرن مان ٿو کڻي، نم کان وڇڙي وئين تون، ٻور منهنجو ٿو ڇڻي. آئون تنهنجي گهرن واري، ويٺو آهيان واٽ تي، هي ملڻ جي ماڪ ويلا، تون نه ايندين آئون پو، نم کي نياپو ڏئي ويندس هليو، آدمي در اصل آئون ۽ انهن کان دور دور، باغڙياڻي خوشبو خوشبو ۽ انبن ۾ ٻور ٻور. آدمي در اصل آئون ۽ انهن کان دور دور، باغڙياڻي خوشبو خوشبو ۽ انبن ۾ ٻور ٻور. ڪرسمس جي ڏينهن مري محبوب ويو، ڪرسمس جي ڏينهن ڏاڍو ياد پيو، درد کي مون گهرب تي هو راند ۾ پڪڙي وڌو، مون چيو راڻي کپي ۽ هن ڪڍي بادشاهه ڏسيو. درد کي مون گهرپتي هو راند ۾ پڪڙي وڌو، مون چيو راڻي کپي ۽ هن ڪڍي باڇا ڏسيو، مينهن واريء تي وٺو هي ڪارڙو ڪنڀارڙو، ٿو گهٽا گهوري ڏسي هڪ ٻارڙو ڪنڀارڙو، مورچن تي سڀ سپاهي اڌ ستل، تن سپاهين تي نشي جا اڙد آهن، ڪانگ پيري کٽ واڻيل وڻ جي هيٺان، دل ئي دل ۾ خودڪشيء جون جبلتون، مرد جي ڇاتيء تي گهاٽا وار، مڇ جي پونجڙي، تن جي ويجهو، تن جي پويان ۽ اڳيان، آئون آهيان، آئون آهيان، آئون آهيان، هر ڪنهن پل ۽ هر جڳهه موجود آهيان. آئون پنهنجو پاڻ کي لاهي رکان، مون کي منهنجو يار پاتو پيو هجي. آئون پنهنجو پاڻ کي لاهي رکان، مون کي منهنجو يار پاتو پيو هجي، اڀ ۾ اڌ گول ڪنجن جو ولر، ڄڻ خدا کي هار پاتو پيو هجي. آئون پنهنجو پاڻ کي لاهي رکان، مون کي منهنجو يار پاتو پيو هجي، اڀ ۾ اڌ گول ڪنجن جو ولر، ڄڻ خدا کي هار پاتو پيو هجي. تون ڀلا مون کان پري ويندينء ڪٿي؟ دور ويجهو هيٺ ۽ آئون مٿي، آئون آهيان يا نه آهيان ڪٿ آهيان، هيٺ منهنجي پيو اڏي ڪانء مٿي. تون ڀلا، تون ڀلا، تون، تون، تون ڀلا، مون کان پري ويندينء ڪٿي؟ دور ويجهو هيٺ ۽ آئون مٿي، آئون آهيان يا نه آهيان ڪٿ آهيان، هيٺ منهنجي پيو اڏي ڪانء مٿي. جھڙ جهڙو تنهنجو نالو مينهن وسائي ڇوڪري، سڱ بيتن جو ۽ شادي شاهه ڀٽائي ڇوڪري. جھڙ جهڙو تنهنجو نالو مينهن وسائي ڇوڪري، سڱ بيتن جو ۽ شادي شاهه ڀٽائي ڇوڪري، ڇوڪري ڄڻ ڇند وديا الڻ ڳائي ڇوڪري، سر سمونڊي يات سارنگ وائي وائي ڇوڪري، درد تنهنجا واهه جا تون ساهه جهڙي ڇوڪري، تو ۾ توکي پيو جيان ها، تنهنجو جيڪر ساهه هجان ها، سڀ جوڙي ڪائناتون اڄ بندي جي آهيان بيٺو، محبتون خلقيان وري ها، جيڪڏهن الله هجان ها. جھڙ جهڙو تنهنجو نالو مينهن وسائي ڇوڪري، سڱ بيتن جو ۽ شادي شاهه ڀٽائي ڇوڪري، درد تنهنجا واهه جا تون ساهه جهڙي ڇوڪري، تو ۾ توکي پيو جيان ها، تنهنجو جيڪر ساهه هجان ها، سڀ جوڙي ڪائناتون اڄ بندي جي آهيان بيٺو، محبتون خلقيان وري ها، جيڪڏهن الله هجان ها. آفريڪا آبشارن تي سيا سوچين بيٺا، سنڌ ڌرتي اڱڻ ۾ جتڻي لسي ڄارائي ويٺي هوء جيڪا مرڪ سان ٿي جڳ سڄو جيتي سگهي، توکان يوسف اڄ اها ئي پنهنجي دل هارائي ويٺي. آفريڪا آبشارن تي سيا سوچين بيٺا، سنڌ ڌرتي اڱڻ ۾ جتڻي لسي ڄارائي ويٺي، هوء جيڪا مرڪ سان ٿي جڳ سڄو جيتي سگهي، توکان يوسف اڄ اهائي پنهنجي دل هارائي ويٺي، بک مرندڙ لک ۽ سئو لک ماڻهو، ڏک مرندڙ لک ۽ سئو لک ماڻهو، واٽ واٽ تي ڪجهه واٽهڙن جا پير آهن، مندرن ۾ منترن جو جاپ آهي، زندگيء تي آخري آهي بهار، تن جي ويجهو، تن جي پويان ۽ اڳيان، آئون آهيان، آئون آهيان، آئون آهيان، هر ڪنهن پل ۽ هر جڳهه موجود آهيان، ليڊي ڊائنا ۽ سارا عرب شاعر، شيڪسپيئر کان وٺي ٽيگور تائين، هڪڙي سهڻي ڇوڪريء جي روپ ۾. جرمنيء ۾ پيو جيان، هو انڊيا جو اينگلو انڊين علائقو بار ۾ ويٺو پيان. ليڊي ڊائنا ۽ سارا عرب شاعر، شيڪسپيئر کان وٺي ٽيگور تائين، هڪڙي سهڻي ڇوڪريء جي روپ ۾ جرمنيء ۾ پيو جيان، هو انڊيا جو اينگلو انڊين علائقو بار ۾ ويٺو پيان. عيسيٰ جي عاشق يهوديڻ ٿيو وڃان، وڻن هيٺان واهه تي آهيان ستل. پيغمبر جيئن گاهه تي آهيان ستل، عيسيٰ جي عاشق يهوديڻ ٿيو وڃان، وڻن هيٺان واهه تي آهيان ستل. تو جهلي ٻيڙي ڏٺو ڪنهن ٻيٽ تان، پاڻيء تي پاڇو خدا جو پئي ڪريو ۽ خدا تنهائي پئي محسوس ڪئي. تو جهلي ٻيڙي ڏٺو ڪنهن ٻيٽ تان، پاڻيء تي پاڇو خدا جو پئي تريو ۽ خدا تنهائي پئي محسوس ڪئي. ڳالهه تنهن کي اڄ ته اربين سال ٿيا، ڪائناتن جا پوء بنياد پيا. دانهن دل جو رستو آ ڪشادو ويڪرو، دانهن ٻولي لهر خوشبو ڇانورا، درد هو ۽ ان کان اڳ انسان هو، پيار پنهنجو ڄڻ ته ڳڙ جو چيچڙو، خوشبو خوشبو کٽمنڊوء جي ڪاٺ جيئن، تون ته ڄڻ آهين فرانسيسي ندي، ڄڻ هجن ڪارو علم تنهنجون اکيون، مرشدن کي وار تنهنجا وير مٺ وانگي لڳا ۽ خليفا کائڻ پيئڻ ويا ڇڏي. تون ته ڄڻ آهين فرانسيسي ندي، ڄڻ هجن ڪارو علم تنهنجون اکيون، مرشدن کي وار تنهنجا وير مٺ وانگي لڳا ۽ خليفا کائڻ پيئڻ ويا ڇڏي. عشق افلاطون پئي سوچيو قديم، چلهه تي کاڌو پچي هو تيار ٿيو، سج ٻڏو ۽ باک سان گڏ دل ڦٽي، ان کان پوء سبز چانهه هئي ڪڙي، پنهنجي سنڌي ٺيٺ جنتا جو قسم، مون کي تنهنجي چاهه جي چنتا هئي، پر مون پنهنجو لڪ ۾ الڪو رکيو. پنهنجي سنڌي ٺيٺ جنتا جو قسم، مون کي تنهنجي چاهه جي چنتا هئي، پر مون پنهنجو لڪ ۾ الڪو رکيو. آئون ئي آهيان عليء مان ۽ علي آ مون منجهان، ٻڙي ايڪو هڪ ڏهاڪا هڪ سئو. آئون ئي آهيان عليء مان ۽ علي آ مون منجهان، ٻڙي ايڪو هڪ ڏهاڪا هڪ سئو. روح جي آ رمز ۾ رل مل وطن، جھڙ جھڙالي کاڻ ۾ اڇليل پٿر، هيٺ گيڙو ويس پاڻي ڳاڙسرو، وک ۾ مون ٽڪ ڏني جبرئيل کي، ساهه جي وئي ڦور اسرافيل ڏانهن، عزرائيل کي مون ڇڏيو ماڻهن مٿان، مينهن ميڪائيل جي نيڻن مان وٺو، ڌرتتيء تي پوء ساوڪ پئي ڦٽي. وک ۾ مون تک ڏني جبرئيل کي، ساهه جي وئي سور اسرافيل ڏانهن، عزرائيل کي مون ڇڏيو ماڻهن مٿان، مينهن ميڪائيل جي نيڻن مان وٺو، ڌرتتيء تي پوء ساوڪ پئي ڦٽي، ٿڌ ۾ تون، آئون، آئون، مون کي مون تي رحم اچي ٿو، آئون ئي آهيان قهار، پن جي پٽ تي ڇڻان ٿو، باغ تي آهيان بهار، ڪلهه نه ٽيو ڏينهن مون هيو توکي ڏٺو، ڀريل پيالي ۾ بلي شاهه ٿو نچي، ٿڌ ۾ تون ٻاهر نڪريو ٿي ڏسين، خالي خالي ٻيئي ڪوئل جون اکيون، لاش موسيقار جو آ ساز جي ڀر سان رکيل، موت پنهنجي ڌن وڄائي ويو هليو، سر ۾ ڪانڌي پير کڻندا پيا اچن. لاش موسيقار جو آ ساز جي ڀر سان رکيل، موت پنهنجي ڌن وڄائي ويو هليو، سر ۾ ڪانڌي پير کڻندا پيا اچن. ڪاٺ جا گهر گول ڏيئو لوهه جو، لک پڙهه جو ڪمرو جنهن ۾ سوجهرو، ديوتا خاموش ۽ تنها سڀئي، کڙ کٻيتو تنهنجي ويٺل ڳل مٿي. ڪاٺ جا گهر گول ڏيئو لوهه جو، لک پڙهه جو ڪمرو جنهن ۾ سوجهرو، ديوتا خاموش ۽ تنها سڀئي، کڙ کپيتو تنهنجي ويٺل ڳل مٿي، آئون، آئون، آئون آهيان لاحيون ۽ لاقيوم، آئون آهيان لاوجود ۽ لاشعور، مقصديت بي مقصديت سان لڙڪ لاڙيندي رهي ٿي، فبأي آلاء ربڪما تڪذبان، تن جي ويجهو، تن جي پويان ۽ اڳيان، آئون آهيان، آئون آهيان، آئون آهيان، هر ڪنهن پل ۽ هر جڳهه موجود آهيان، هر ڪنهن پل ۽ هر جڳهه موجود آهيان. مهرباني. انهي تي ئي مشاعرو پڄاڻي تي پهچي ٿو. اب تو بت ڪدي سي جاتي هين مير، ڦر ملين گي گر خدا لايا. توهان سڀني شاعر دوستن جي مهرباني ۽ ان سان گڏوگڏ جيڪي آيل آهن انهن جي مهرباني خاص ڪري سر اظهار جي مهرباني جنهن ان ميڙ کي مچايو. الله نگهبان.